شلي معي الحيود الشامخات الصم، وحطي اسم العريس هيثم ببين اقواس. هذه الشيلة إهداء من أبو سالم ولد ناجي أحمد آل محن، ومن أبو ماهر آل محن، ومن أبو عبد الوهاب مطهر آل محن، ومن حمزة عبد أحمد صالح آل محن، ومن أبو بدر فكري العودي للعريس الغالي هيثم علي محمد آل محن. كلمات الشاعر المعروف أبو صعده سهيل آل محن، وكما هي من أداء أبو غزة آل محن. يقول أبو صعده اليوم هاجسي نظم، كتبت شعري ودونته في الكروس، من لسن أبو سالم أرسلها إلى ابن العم، من داخل المملكة تسمع جميع الناس. ارحبوا ثم ارحبوا. يقول أبو صعده اليوم هاجسي نظم، كتبت شعري ودونته في الكراس، من لسن أبو سالم أرسلها إلى ابن العم، من داخل المملكة تسمع جميع الناس. شلي معي الحيود الشامخات الصم، وحطي اسم العريس هيثم ببين اقواس، وباركي الكواكب فرحة ابن العم، وزغردين يا الملح بدون قطع انفاس. بلحن ابو حنظله ابو غزه ترنم، اطرخ بصوتك وسمع به جميع الناس، ننشر تهاني ونزمل في عرس هيثم، مبروك من داخل الأعماق والإحساس. مبروك لك يا المدد والرزح والمغنم، دام الفرح والسعادة يا عريق الساس، الله يهونيك طول العمر ما تندم، يبعد عليك الحسد والنذل والوسواس. هيثم علي فرحتك زالت علي الهم، زالت على الأهل كامل ضيقهم والياس، وبدر ناجي يقول اشتد وتحزم، ما دام واحنا معك لا تسمع الدساس. الأهل كامل جوارك وانت تحزم، من بعد رب السماء احنا لك الحراس، احنا معاك كل واحد مننا سلام، لك الولاء وانت لو تأمر بقطع الراس، وكل واحد عمل لك تهنيه صمام، زغرفات التهاني بالذهب والماس. الله يهنيك الافراح والسرور تنعام، تعيش طول العمر مرتاح باستئناس. يقول ابو صعده اليوم هاجسي نظم، كتبت شعري ودونته في الكراس، من لسن ابو سالم ارسلها الى ابن العم، من داخل المملكة تسمع جميع الناس. شلي معي الحيود الشامخات الصم، وحطي اسم العريس هيثم ببين اقواس، وباركي الكواكب فرحة ابن العم، وزغردين يا الملح بدون قطع انفاس. بلحن ابو حنظله ابو غزه ترنم، اطرخ بصوتك وسمع به جميع الناس، ننشر تهاني ونزمل في عرس هيثم، مبروك من داخل الأعماق والإحساس. مبروك لك يا المدد والرزح والمغنم، دام الفرح والسعادة يا عريق الساس، الله يهونيك طول العمر ما تندم، يبعد عليك الحسد والنذل والوسواس. هيثم علي فرحتك زالت علي الهم، زالت على الأهل كامل ضيقهم والياس، وبدر ناجي يقول اشتد وتحزم، ما دام واحنا معك لا تسمع الدساس. الأهل كامل جوارك وانت تحزم، من بعد رب السماء احنا لك الحراس، احنا معاك كل واحد مننا سلام، لك الولاء وانت لو تأمر بقطع الراس، وكل واحد عمل لك تهنيه صمام، زغرفات التهاني بالذهب والماس. الله يهنيك الافراح والسرور تنعام، تعيش طول العمر مرتاح باستئناس. الله يهنيك الافراح والسرور تنعام، تعيش طول العمر مرتاح باستئناس.